السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ سݨاؤ دوستو، ٹھیک ہو؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے سائیں۔ دوستاں دی خدمت وچ حاضر تھی ڳیاں۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے، پرنٹ میڈیا دے اتے، انٹرنیشنل میڈیا دے اتے ساݙے ہک ہیرو ارشد ندیم، جنہاں گولڈ میڈل جتے، کیا بات ہے، دل بڑا خوش تھئے۔ واقعی او ساݙا ہیرو ہے، لیکن میݙی نظر دے وچ جیڑھا صحیح ہیرو اکھاوݨ دا، سݙواوݨ دا حقدار ہے، او اے لڑکا محمد ابوبکر، جئیں 52 ممالک کوں قرآن پاک دی قرات دے وچ شکست ݙتی ہے، پاکستان دا ناں روشن کیتا ہے تے گولڈ میڈل جت کے گھن آئے۔ کیا اس کوں وی کوئی انعام ملے؟ جئیں اسلام دا ناں بلند کیتا ہے، جئیں قرآن دا ناں بلند کیتا ہے، جئیں 52 ممالک کوں ہرا کے پاکستان دا ناں روشن کیتا ہے، کیا اس کوں کوئی انعام دا حقدار اے نہیں؟ کیا ایکوں انعام نہیں ملݨا چاہیدا؟ ایکوں وی تاں ملݨا چاہیدا ہے، اے وی تاں ہیرو ہے۔ لیکن افسوس کہ ساݙی گورنمنٹ اس پاسے کوئی توجہ نہیں ݙتی، حالانکہ توجہ ݙیوݨی چاہیدی ہے۔ اللہ پاک دے نزدیک حافظ قرآن دا، قاری قرآن دا بڑا اجر ہے۔ جس ٹائم جنت وچ ونڄݨ لڳسن تاں اللہ پاک ایندی سفارش دے اتے ایندے والدین کوں، ایندے رشتہ داراں کوں جنت دے وچ بھیج ݙیسن۔ حافظ قرآن واسطے اللہ پاک ہک بہت بڑا انعام رکھا ہے کہ روز محشر حافظ قرآن دے والدین کوں سونے دا تاج پوایا ویسی۔ لوگ اس ٹائم روز محشر ݙیکھسن، پچھسن، اے کیڑھے ملک دے بادشاہ ہن جیڑھے سونے دا تاج پا کے آندے پن؟ تاں اس ٹائم انہاں کوں پتہ لڳسی کہ اے ہک حافظ قرآن دے والدین ہن۔ کیݙا وݙا رتبہ ہے۔ جی دوستو، ہݨ اصل آلے پاسے میں آنا۔ میݙی نظر دے وچ جیڑھے ساݙے ہیرو ہن، داؤد خیل دا ہک مزدور نوجوان رحمت اللہ، یقین کرو، اصل ہیرو ساݙا جیڑھا ہے نا، اے رحمت اللہ خان داؤد خیلوی ہے۔ 14 اگست کوں، 14 اگست کوں دوستو، ہک ٻچہ جناح بیراج داؤد خیل توں دریا دے وچ گر ڳئے۔ اتھائیں غور کرے دوستو، او کوئی نہر نہیں، کوئی دریا نہیں، جناح بیراج ہے۔ تہاکوں پتہ ہے کہ اتھاں ہزاراں کیوسک پاݨی ہوندا ہے۔ بہت ہی خطرناک ترین جگہ ہے۔ اتھاں ہک 4 سال دا ٻچہ دریا دے وچ ڈھٹھا ہے۔ اتھاں خوش قسمتی نال رحمت اللہ، اے نوجوان جیڑھا داؤد خیل نال جیندا تعلق ہئی، اے اتھائیں ہئی۔ اس ݙٹھا بھئی ٻچہ دریا دے وچ ڈھہ ڳیا۔ جیویں اے کھڑا ہئی، اونویں کپڑاں سمیت اس پاݨی دے وچ چھلانگ ماری ہے، پاݨی دھڑک مارا ہے۔ اس ٻچے کوں ونڄ کے نپس، اس ٻچے کوں بچایس، اوکوں وت ہولے ہولے آہستہ آہستہ اس کوں چا کے تے تاک دے کول گھن کے آئے۔ اتھاں اس چا کے تاک دے اتے ٻلہائے۔ ٻئے بندے جیڑھے کھڑوتے ہن، انہاں ہک کپڑا تلے لٹکائے، اس کپڑے دے نال اس ٻچے کوں اتھاں انہاں ریسکیو کیتا ہے۔ کیا اے ساݙا ہیرو نہیں؟ اصل ہیرو رحمت اللہ خان ہے داؤد خیل دا، جیڑھا میݙی نظر اچ ہیرو ہے۔ ارشد ندیم اگر ہر ونڄے ہا تاں کوئی مسئلہ کونہی، لیکن اگر اے ہر ونڄے ہا تاں ایندی زندگی لڳی ونڄے ہا۔ اپݨی جان تے کھیل کے، اپݨی جان the risk گھن کے کہیں کوں بچاوݨا، اے انسانیت ہے۔ ایکوں آہدن انسانیت تے اس کوں آہدن ہیرو۔ میݙی نظر وچ جیڑھا میݙا ہیرو ہے، او رحمت اللہ خان۔ ہݨ دوستو، ݙسو بھئی، اے ہک مزدور دا بیٹا ہے، کیا ایکوں وی کوئی انعام ملے؟ ایکوں وی تاں انعام ملݨا چاہیدا ہے نا۔ ٻنہاں کوں تاں کروڑاں روپے ملدے کھڑوتن، قیمتی پلاٹ، قیمتی گݙیاں، ہر پاسوں پیسہ ملدا پئے، کتھیں پلاٹ ملدے پئن، کتھیں مکان ملدے پئن۔ تے اے غریب جئیں جان تے کھیل کے ہک ٻچے کوں بچائے، جیڑھا اصل ہیرو ہے، کیا اے انعام دا حقدار نئیں؟ اے وی انعام دا حقدار ہے۔ ساݙی گورنمنٹ اگر ٻیا کجھ وی نئیں کر سڳدی تاں کم از کم اس کوں ریسکیو 1122 دے وچ ملازمت دا اے حقدار ہے، ملازمت ݙیوݨی چاہیدی ہے۔ اس دا حق بݨدا ہے۔ اے جیہاں دلیر جوان ساکوں ضائع نئیں کرݨے چاہیدے۔ اے جیہاں جواناں کوں ریسکیو دے وچ لازمی نوکری ملݨی چاہیدی ہے۔ جی دوستو، اگر میں غلط ہاں تاں تساں میکوں ݙسو، لیکن میری نظر دے وچ جیڑھا ہے نا، ہک نوکری اس دا حق بݨدا ہے۔ ہݨ دوستو، تساں ݙیکھو، ساݙے ضلع میانوالی دے وچ 7 مہینے تے 18 ݙیہاڑاں دے وچ 80 قتل تھی ڳئے، 80۔ کل وی ہک بندہ تری خیل دے وچ، نصراللہ خان ناں دا ہک بندہ، بڑا سوہݨا نوجوان، اپݨے رشتہ داراں دے ہتھوں قتل تھی ڳئے۔ ہݨ اگر اساݙا جیویں اے ساݙا ہیرو ہے، رحمت اللہ، اگر اساں اس دی حوصلہ افزائی کروں، اس کوں کوئی انعام ݙیوں، اس کوں کوئی نوکری ݙیوں، تاں اے ہک ٻئے نوجواناں کوں ہک میسج ویسی، ہک تحریک انہاں دے اندر پیدا تھیسی کہ اساں وی کوئی اچھا کارنامہ کروں تے کوئی اچھا کم کروں، ساکوں وی دنیا اچھے الفاظ وچ یاد کرے تے ساکوں وی کوئی انعام و اکرام نال نوازا ونڄے۔ ساݙے اے نوجوان جیڑھے ہݨ قتل و غارت دے وچ مصروف ودن، یقین کرو بھئی اگر تھوڑا ہک وی انہاں کوں کتھائیں آسرا مل ونڄے نا، اے معاشرے دے وچ اپݨا اچھا مقام پیدا کر سڳدے۔ گٹس ہن ساݙے وچ، لیکن ساݙی حوصلہ افزائی کونی۔ ٹھیک ہے، لوگ ودن جیڑھے وچ راضی نامہ وی کریندے ودن، اچھے لوگ ہن، لیکن انہاں نوجواناں کوں سنبھالݨا انتہائی ضروری ہے۔ ہک تعلیم ہووݨی چاہیدی ہے، قلم تے کتاب انہاں دے ہتھیں ہووݨی چاہیدی ہے۔ ݙوجھا، انہاں نوجواناں دی حوصلہ افزائی ہووݨی چاہیدی ہے۔ اگر یقین کرو بھئی اس رحمت اللہ داؤد خیلوی دی حوصلہ افزائی تھی ونڄے، اس کوں وی انعام اکرام ݙتے ونڄن، اس کوں وی سرکاری نوکری ݙتی ونڄے، ٻئے نوجواناں تک اچھا میسج ویسی۔ ٻئے نوجوان وی علاقے دے کوشش کریسن کہ یار اساں وی کوئی ایہو جیہاں اچھا کم کروں، ساکوں وی معاشرے دے وچ کوئی عزت تے کوئی مقام مل سڳے۔ ساݙی وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز شریف صاحبہ کول گزارش اے ہے کہ اس ساݙے ہیرو کوں ٻیا کہیں محکمے دے وچ اگر نیوے گھندے، لیکن اس کوں 1122 دے وچ اس کوں ملازمت ملݨی چاہیدی ہے۔ میرے سارے دوستاں کول گزارش اے ہے کہ سوشل میڈیا تے اے ہک ٹرینڈ چلایا ونڄے، اس ہیرو کوں پیش کیتا ونڄے۔ جتنا اساں اپݨے ہیرو کوں اجاگر کریسوں، سوشل میڈیا تے گھن کے آسوں، اے ارباب اختیار دی نظر اچ اس ٹائم آسی، اس ٹائم اس کوں اس دا کوئی نہ کوئی صلہ مل ویسی۔ ساݙا حق بݨدا ہے کہ اس ہیرو کوں اساں پروموٹ کروں۔ کوئی نچݨ ڳاوݨ والا ہووے تاں اساں لوک اس تے ویڈیو ہی بݨیندے ہیں، اس کوں اساں پروموٹ ہی کریندے ٻیٹھے ہوندے ہیں۔ کوئی اشتہاری اگر پولیس مقابلے اچ مارا ونڄے، اساں اس کوں ہی پروموٹ کریندے ٻیٹھے ہیں، لیکن اصل پروموٹ کرݨ دا حقدار اے جیہے ہیرو ہن، اے جیہے نوجوان ہن۔ تاں میری سارے دوستاں کول گزارش اے ہے دوستو کہ اے جیہے ہیرو کوں تساں پروموٹ کرو۔ پر تھوڑا جتنا وقت لڳسی، لیکن کہیں دی زندگی ہک دی نہ سنورسی، کنہاں دی سنور ویسی زندگی۔ کتنے نوجواناں کوں تحریک ملسی۔ ہݨ میانوالی دے وچ ہک ہوٹل ہے جیڑھا لوگاں کوں فری کھاݨا ݙیندا پئے۔ سوشل میڈیا دے اتے تساں ݙیکھو، لیکن اوندی حوصلہ افزائی کونی، اوکوں سوشل میڈیا دے اتے اجاگر نہیں کریندے پئے دوست۔ لیکن میری دوستاں کول ایہا گزارش اے ہے کہ رحمت اللہ خان کوں لازمی پروموٹ کرو، لازمی پروموٹ کرو، تاکہ ہک اچھا میسج دنیا تک بھی پہنچے۔ سوشل میڈیا صرف ساݙے اس علاقے تے وی یا پاکستان ہی نہیں، پوری دنیا اچ ݙٹھا ویندا ہے۔ پوری دنیا تے میسج ونڄݨا چاہیدا کہ ساݙے اچ انسانیت ہے، اساں انساناں کوں بچاوݨ واسطے اپݨیاں جاناں وی قربان کر ݙیندے ہیں۔ اگر تھوڑا جتنی غفلت تھیندی تے شاید رحمت اللہ شہید تھی ونڄے ہا۔ اوندی جرات کوں میں سلام کرینداں، میں سلوٹ کرینداں، رحمت اللہ خان، توں ساݙا ہیرو ہے۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو ہئی تے میں دوستاں کول گزارش کریساں کہ اے جیہے ہیرو کوں پروموٹ کرو۔ اللہ پاک ساݙے اس ہیرو رحمت اللہ داؤد خیلوی کوں اللہ پاک سلامت رکھے، اس کوں ݙوڑیاں کامیابیاں عطا فرماوے۔ میݙے کول اتنے الفاظ کونی جو میں اس بندے کوں خراج تحسین پیش کر سڳاں، میݙے کول الفاظ ہی کونی۔ بس میں اس دی جرات کوں سلام کر سڳداں تے دوستاں کوں گزارش کر سڳداں کہ اس شخص کوں پروموٹ کرو، اتنا پروموٹ کرو، اس دی ویڈیو اتنی وائرل کر ݙیو کہ جیڑھی ارباب اختیار تک پہنچ ونڄے، تاکہ اس کوں وی کوئی اچھا صلہ مل ونڄے۔ جی دوستو، وت کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔